اونجا دیگه نیاز داره که من کمک کنه. که نه، زندگی خود کنچ موش منه دیگه که می رقم استی. خب آقای من، چند سال میشه که چشم تو این رقم شده و دید خو از دست دیدی؟ ما 10 سال میشه. انفجاری سال اول که شد برادر، یعنی می‌تونی از این تراو می‌زنه، کرپک می‌زنه، نمفهمم وقتی قد جسم میشه نمیشه می‌کنم. لذا لذا متقدر وضعیت چی خرابه دیگه، اونه چی یعنی. سلام دوستا و بینندای عزیز که ویدیوی بعدی از مو سیلین، خوش آمدین در ویدیوی بعدی از مو. امیدوارم که جور و سلامت و صحتمند باشین، هر کجا که هستین سلامت و خوشحال و سرفراز باشین. دوستا، در برنامه که مینگرین، مو امروز آمده در خانه آقای محمودی که همی برادرا مور گفت یک دفعه همونجی برین. آقای محمودی که هسته مشکل چشم دره و چشمایش دید ندره و بیشتر مو از خود چی پرسان نیم که مشکل چی چی رقمه و این چرا ای رقم شده. و امیدواریم که شما تا آخر ویدیو بیننده باشین و همراه آقای محمودی بتونین کمک کنین و دست ازی ره بیگرین. از شما تشکر مونی و سپاسگزاری نی. سلام علیکم آقای محمودی. سلام، سلام در شما برادرا. بسیار خوش آمدید. اول بسیار خوش آمدید که شما از مو غریبا احوال گرفتید. سلامت باشی، جور باشی. دیگه زنده باشید. دیگه دوم سلام برای دوستایی که برادر شما که ویدیو می‌گیرید، دوستایی که در هر جایی که هست برادر سلام در وا برسه. یک جهان تشکر که اول تشکری منم که وقت خوش باشه، جان چی جور باشه، سلامت باشه. دیگه برادر جان عزیز، مو خود مه استم معیوب، از هر دو چشم نابینایم. در سر انفجار شده، خلاصه چی ما را از دست دو، هر دو چیم ره. دیگه جستای ما مو کم مشکل دیده، خو جستا به هر صورت خیر است، خو قدری چشم نمیشه. چشم مهمترین چیز چشمه. دیگه چشم هر دوشی کاملا از بین رفته، هیچ ندارم. برادر اولاد دروم، خلاصه چهار بچه دروم، یک دختر دروم، پنج اولاد دروم، یک سه سر مثلا دو خودگون مشی هفت نفر آلی عیالداری دره. بله. دیگه بچه مه کٹیشی برادر 12 ساله یه. دیگه اونم زود تا بیخیم، اونم زود تا یه دیگه. یعنی چونش 4 ساله شده دیگه نالی. دیگه نانخور برادر این می هفت نفر استی. دیگه درآمد که زی دوری ندروم برادر، روزگار پسمنده یا برادر، زمین ندروم، خانه من می خانه ره که اوش منید برادر بسیار ده وضعیت بدی قرار داره. دیگه جای برشدم نمی‌تونی از اینجی، به خاطر که زوستو ریزه یا کار نمی‌تونی برادر، زمین مردم خوندی نمی‌تونی، یک نیالی مردم خوندی نمی‌تونی. در جایی که برشنی وقتی مگه که شما اگه زمین ما توغ نکنید یا مثلا خانیم توغ نکنید که مو توغ نتونی که مو بور نسانی. دیگه این خانه من بسیار وضعیت چی بیروی دیگه این میتر حساب شو روز این میتر تیر میشه. دیگه کاربار که مو هیچ نمی‌تونی، به کلی خلاص زمین خودگون من نداره. دیگه خود من برادر اوگو ما روزه اگه کس بنده خدای پیدا میشه که روزه خو بیدیه، اوگو ما روزه از کس بیگیرم، اون موقع از تاوان میاد. دیگه از او زیاد توانم ندارم برادر. این مینجی زوستو از جست میگره ده برو مروم، از جست میگره خانه مایم، ده می وضو ده بیگا صبا کستا فقط می بی آدم ما ده خانه بروش دم نمی‌تونم. بخشیم قدر مشکله دیگه. این خود گنجم ده ایدیو یعنی اینجا مینگرنی دیگه، این برادر خود گنده حضور این می بچای مسته دیگه، روزگار پسمنده دیگه. زیاد ما چی بگم برادر؟ دیگه بسیار سپاسگزارم، یک جهان تشکر که شما برادر گشتید گشتید آمدید مو را پیدا کردید. دیگه این می وضعیت از ما این ده چیم خوش منید مینگرنید برادر. به حساب شو روز مو تیر میشه دیگه، حساب شو روز تیر میشه دیگه. زندگی نیه که مو بگیم مو زندگی نیه. دیگه تقاضای از ما از این شما برادر، از این دوستایی که خارج از کشور در کجا که هسته، مو فقط دیگه توان از مو نیه، فقط دعا داره. خدا وقت خوش داشته شه، خدا بس جان چی جور باشه، خدا درد نشان نده، خدا از دست پایش نندازه، مثل ما واری معیوب و حقیر نشنه. دیگه وقت خوش باشه برادر. تقاضا از مو همیه که برادر، یک کمی یا زیادی برادر، یک موره یاد کنه. فقط اینمی دیگه از مو دیگه. دیگه از شمو اینمی تر گفتم کمکی کمی یا زیادی هر چی که باشه برادر، ما شمو تقاضا داره دیگه. آقای محمودی، یعنی چند سال موشه که چشم تو ای رقم شده و دید خو از دست دیدی؟ ما 10 سال موشه. انفجار سال اول شد برادر، اینمی تر انفجار شد برادر، ما اینمی چیم دیگه تاریک شد دیگه. یه امزو روزی که انفجار شد دیگه چیم از ما تاریک شد. صاحب محترم از اینجی ده کابل رفتی، از کابل پاکستان رفتی، دیگه دورتر از اونجا نرفتی. اقتصاد نداشتی برادر، پیسه نداشتی. پاکستان یک دفعه رفتی، گفتی برد 20 روز پس باید. 20 روز پس شی برادر، دل ما خوش بود، ده خانه آمدی. 20 روز معطل شد، گفتم برم شاید این دفعه چیم ما جور شنه. دیگه امید ازی نبود که ما نمینگرنه. برادر رفتی پاکستان هم باز معاینه چه کرد، گفت دیگه امکان نداره، چیم تو از بین رفته دیگه، کاملا خراب شده دیگه، ساختمان چشم تخریب شده، سوخته، دیگه امکان نداره. اونم اونجا دیگه آمدم خانه خو شیشتم، آمدم خانه خو شیشتم. بعد 2 سال معطل کدی، بعد از 2 سال چی بازم همی دلم طاقت نکرد، غزنی رفتی. باز ده غزنی ده دکتر که رفتی سیل کرد، گفت که ای ساختمان چشم تو تخریب شده، دیگه امکان نداره. اون از اونجا دیگه آمد خانه خو شیشتی، دیگه راه حل مو پیدا نتنیستی دیگه، پیسه مو نداشتی که برادر دورتر بری یا چی کنی. مردم مو گفت که بره ده خارج بره یا چی کنه برادر، ده هندوستان بره چشم نو انداز نه چطور نه. دیگه نه مو پیسه داشتی، نه او قس توان داشتی، نه او کسی برادر داشتی که موره او قسم رایی کنه، مونه ببره اونجا. دیگه اینمی توکل خدا، خدا می خانه شیشته دیگه، چیم ره از دست دادم دیگه. اینالی دیگه اون متمندم دیگه. اینالی 10 سال موشه، 10 سال موشه که ما اینمی تر دیسای کوریم دیگه. دیگه ای مردم از مو هم صاحب محترم، این مردم از مو که استه صاحب محترم، ای مردم کاملا امایی که دست پای دره خوبه، خوب هوش رفته دیگه، زیادتر شی برادر بی جایداد، کم جایداد، اونمو تر هر کس همو روزگار خانه خود شی پیش موبره دیگه. کمک از ای مردم هم نیه که برادر که ما بگم کلا مردم یک 2 سر گندم یا 5 سر گندم من میدیار. نه بابا، اینمی تر فقط منده دیگه، اینمی تر حساب شو روز تیر موشه دیگه. زیاد بخشی تو چی درد سر بیدیم دیگه. فقط این امروز که شما آمدید، یک جهان تشکر، سپاس که شما صاحب محترم از ما غریبو احوال گرفتید. این مال اینمی قس یک احوال که گرفتید که ده خانه من آمدید برادر ما که همی قس از ما پرسان کدید، ای درد دل از ما باز اینمی هم خوب شده، کم کوره دل ما تا میشه. الله دوستا اگه کمک کنه که برادر توکل ده خدا دیگه، خدای امام زمان دیگه، خدای اینا ره جان شی جور بیله، وقت شی خوش بیله برادر، در نیای بخت ازیا برادر یک چیز به چیزی مور کمک کنه که یک دو روز دم از مو هم دراز شنه، خوب استه. آقای محمودی، انفجار چی رقم شده، چی اتفاق افتیده؟ این انفجار برادر، ما غریب کار بودم از ریزگی تالا دیگه، انتر زاته ما خیلی گاه بود فوت کده برادر، یتیم مندم. مگو 17-18 ساله بودم برادر که پدرم فوت کرد، بعد از مادرم دیگه. اونمو تر مو غریب کار بودی دیگه، سواد ما ندرم برادر، کار کده، مزدوری کده دیگه. اونا چاه کار می‌کردم، ده کسی چاه کار می‌کردم برادر. اونمو چاه ره سرنگ پر کدی برادر، پیشنه روز برادر پر کدم، انفجار نکد. شاو من صبح شی رفتم برادر، قد صاحب ازو چاه گفتم چی مواد چیز کردم، گفت که امی ره بور می‌تنی معاف مره. باز اون دمو چنگا شدم دیگه، خبر نداشتم. اونمو ره می‌خواستم بور کنم، ده بور کدو اونمو انفجار کد، زد چیمای مه از بین برد. اینی رقم شده برادر. در ای طول 10 سال آقای محمودی، امی فامیل را چه رقم حمایت کدی از حساب غذا و پوشاک و همه چیز؟ غذا و پوشاک دیگه موتر ده حساب اوتر صحیح چی نبود دیگه. بعد از او یک دو سال که موتر یادش بخیر لاله مو که موتر قنجغه ما موتر کم و توم کمک کد چلاندی. بعد از 2 سال برادر ده او شادا محلین برادر خود خو لیستیدی. یک دو سال امزونجی مر پیسه داد، یک سال 60,000 داد، یک سال دیگه 30,000 داد. دیگه اینالی ده دوره ازی امارت که شده برادر، ماشا برادر قطع شده، ماش نمیدیه. دیگه نالی اونمو تر او گو ما روزه از کس می‌گیرم برادر، یکی دیگه علاف می‌خورم برادر، او گو کم یک سه چهار بار علاف می‌خورم، او گو دنه گوسپونی گانی برادر، امو تر موشکی، امو ضرور ضرور دیگه یک گو مقدار آرد می‌خوری دیگه. دیگه روغو خلاص برادر، بسیار اندازه و سر خود مینگرنی کل چی ترین میا. این بچه 4 ساله اینه کل سوء تغذیه یا کل چیه دیگه، اونمو تر یک نانی خوشکه پیدا نی دیگه، میدی دیگه. دیگه آقای محمودی، بچه‌های تو مکتب هم موره نموره؟ مکتب رایی کدوم، مکتب رایی کدوم، من سه تا مکتب موره دیگه. اونو دویشی صنف 4 برادر، این می کچیش صنف 5 دیگه. تا حالا مکتب رایی کده موتر. خب، از لحاظ قلم و کتابچه؟ قلم کتابچه دیگه پسمنده یا نداره دیگه. اون موتر چندانی قلم کتابچه هم خلاصه دگیر اگه ما دگو دایی بستی خو بخشش میستینی که نامد دیگه. اون موتر یک روز میگه قلم نداره، یک روز میگه کتابچه نداره، ما اون توکل شیم ده خدا دیگه. اون موتر تیش رفته دیگه. تا حالا خو امسال موتر نفرا آمد که بچکان شیپو بشین. خلاصه از ای که نبود برادر، گفتم بشینم. پس گفتم این مال مردم برده نمی‌تونه، چون که دمی خانه چی بوده دیگه، چیپو هم خو نشندم. مقصد همین سال گفتم بشینم، مثلا نشد. گفتم همین سال هم تیر شد، اگر سال دیگه روزگار بدترتر شد، مجبور یار چیپو هم بشینم که نباشه دیگه، مجبور بشینم. این سال یار ریزه بود دیگه، مال مردم ایگندم نمی‌تونست. خب. آره، این رقم دیگه برادر. آقا، اگر شما بخشی ازی بیننده کدام گپ و کدام خواستی داشته شین، ای بیننده هم از برادرای هم از خواهرای که ویدیوها ر سیل نه و کمک موشه، اگر کدام گپ داشته شین، کدام گفتنی داشته شین، می‌تونین بگین. سهل، خدا وار خیر بیدیه، خدا وار ایمان بیدیه. مون دیگه یگو کم کمک اونجا دیگه نیاز داره که مون کمک کنه. زندگی خود کن چه موشونه دیگه که می رقم هستی. خب آقای محمودی، از دوستا و بیننده، چی خواهرا و چی برادرایی که ویدیو را سیل نه، امیدواریم که بتنه شما را کمک کنه، یا کم یا زیاد، که تا یک مقدار در خوراک و پوشاک شما کمک کنه و کده شما همکاری کنه. اگر شما کدام گپ بازم بخشی ازی بیننده داشته شین. ما اول همیه که خب بازم تشکری از شما، تشکر که امده از ما احوال گرفتید، ده خانه ما امدید. از شما یک جهان تشکر. دوم شی برادر، از این دوستای، از این بینندایی که برادر اونا امزی وطن استه، امزی منطقه از ما و شما استه. برادر یک جهان تشکر. زمین خو، ملک خو، خانه خو ایله کده ده ملک غربت رفته. برادر اونا ممکن دره یک احساساتی چیزی داشته شه، فکر ازی وطن خو باشه، فکر ازی منطقه خو باشه. برادر جای جایداد خانه خو ایله کده، ممکن دره دی فکرش طرف از یام باشه. خو ممکن دره ده سر علاوه ازو برادر مو خی، برادر از مو که اینه سیل مونه یا مروش مونه برادر. برادر خو مو یک پسمنده مردمی برادر، خود گونچم از گاه امینجی بوده یا بلد است دیگه برادر. ما فقط تقاضای از ما همیه برادر، یک خیرات، یک خیر یک داشته شه برادر، مون همکاری کنه. از همه شی یک جهان تشکر. اگر خواهران عزیز باشه، اگر برادران باشه، اگر پدران باشه، برادر از پیش از پیش یک تشکری منم، خدا کنه جان چی جور باشه، وقت چی خوش باشه. ده هر کجای دنیا که باشه، نان چی گرم، آو شی یخ باشه، مو فقط دعا دره. سلامت باشین. فقط وقت خوش باشه، برادر جان چی جور باشه دیگه. توکل همه ما به خدا. توکل به خدا. توکل همه ما به خدا. دیگه آقای محمودی، البته بخشش باشه، اما اینه که یک دفعه لطف کنی که بیننده بینگرنه و نه، نه، نه. اینه برادر، اینه چی ما جور تیار بودم برادر، تو چی سالم بود، اینا لیم دیده که هیچ به کلی خراب و یک شی موگه کشیده، خود من خبر ندارم، یک شی هم اون ساختمان چی سوخته یا دیگه اون چیز نیه، بلش وقت برکته چیزه دیگه. اینه تر تپ وضعیت چه کشته خرابه، خبر ندارم. اینی تر بز اینی تر آو می‌زنه، کرپک می‌زنه، نمفامم. وقتی قد جست میشه نمیشه می‌کنم. لحظه لحظه متر قدر وضعیت چی خرابه دیگه. اونه چی میگه، یعنی دی وضعیت هستم دیگه. نه، کل برادرها اینا دیگه کس هم مو نداره دیگه. باز موقع دل تنگ میشه، ما میگم یک دانه ابغه اگر دمی منطقه می‌داشتی هم خوب بود، اما ابغه از ما اول می‌گرفت یا بچه ابغه از ما اول می‌گرفت. اون هم نیه. یک ابغه داره که این 50 سال پیش رفته دیگه خدمت نقشی خود خدا بیامرزه مردم دو بچکاکا دروم که اول نداره شی که در کجا هست نیه و این مس 50 سال کلو میشه که رفته. خب. دیگه اینه تو اوقات تلخ میشه. این که یک برار داشته، برار خدا نگاه کنه که یک برار رو اون منجی دمو چی باز دلم تنگ میشه. یک دانه ابغه می‌داشتم خوب بود، باز موقع یک سلام می‌کرد، از ما اول می‌گرفت، بچه ده کجا هستی، چطور هستی. اون خلاصه غریبی رخ میده آدم را، تنهایی رخ. آره، آره. خب آقای محمودی، قد از این دوستا خداحافظی کو، امیدواریم که کمک کنه. خب دوستای عزیز، در کجا که هستید وقت شم خوش باشه، جان شم سلامت باشه. اگه خو خواهران عزیز هستید، برادران هستید، پدران هستید، برادر وقت شم خوش باشه، جان شم جور باشه دیگه. التماس دعا دیگه، مور یاد کنید دیگه. خداحافظ از همه شما دیگه که شما ویدیو رو سیل مینید. برادر از همه شما خداحافظ، خدا یاری جان شما. خب دوستای عزیز، از شما هم تشکر که زحمت کشیدم ده. خواهش نم، سلامت باشی. خب دوستای عزیز، ای هم بود حرفای آقای محمودی و درد دل چی و زندگی که فعلا داره. امیدواریم که شما بتونین کم یا زیاد آقای محمودی رو کمک کنین و دست شی ر بگیرین. تا ویدیوی بعد، برنامه بعد و تا ویدیویی که شما کمک کنین، مو ویدیوی دوم بعدی آقای محمودی با ویدیو بگیری از کمک های شما. خدا حافظ، در پناه خدا باشین. خدا نگهدار.